خاص فرمائش خضدار فیروز آباد آن رمضان جان مری نا، خاص فرمائش بدل جان گرگیجو نا، ورمان تاونے علی بخش مری نا، اور چھٹا خان مری نا، اور بھاول خان مری نا۔ منپیسہ خطائے تینا داسکان، زندگی ٹی تینے خاخر ٹی ہشا۔ نے امر رہینگتو حالت آ دا ننا، نی امر کشان ننے تینا خیالاتان۔ نے کہ غم تے سہان است ٹی نن ہزار، اسس شادا ننے مسوسک جوڑی زار۔ غم تے ایسس ننا زندگی ٹی امر، پد نے آن زندگی مسنے در پدر۔ ننے ملتو اسل خوشی نا پیار ٹی، نی بٹیسک ننے خاخر نا چار ٹی۔ اینو درد آتا داستان کیوہ بیان، بے عقل مسنک امر ننے خنان۔ عشق سچا غا انت چائکک بے وفا، کل سودا تینا اس تینا خدا۔ قسم کنتو کنگک او وعدہ کرے، تینے سمجھا ہشار ننے سودا کرے۔ اینو مجبور استے کرینے قتل، ننا خوشی مسو غم تیٹی بدل۔ ملتو خوشی سے چو ننے زندہ ٹی، جوڑا گارنو وخت آ کاٹ زندہ تیٹی۔ اودے افک ننا ہچ پرواہ زرس، ننے غم تیٹی نا الا آباد مس۔ او خنا میلو ماڑی تے ننے آ بتو، ننے کنگر دا غم کودے پرواہ متو۔ ہر غمے است ٹی نن سہانن برک، لیکن نن انتظار ان زیبل برک۔ نی تینا نت تورس ننا پارہ غا، بے وفا مسس نے ٹی الو وفا۔ نی قسم تا تینا سلتویس انت کہ، الا سک بے تغی اس ننا خن تے کہ۔ خن خڑینکان پر کیرہ مونجا ارے، نی بدن ٹی ننا لگفیس خاخر۔ تیرہ نا وڑ لگا نی استا ننا، نن ہشنگا نا غم تا نے تمتو سما۔ نن اخہ کرین برداشت نا غم تے سہان، نی ہرتویس قدم نش ننا پارہ غا۔ اینو مسک جتا نا کسر بے وفا، کنے نا غم کشانو شونے خدا۔ در پدر مسٹ کی نا وجہ غا، کنا است اینو ترخانے نا غم تیان۔ او غیوانے کہ تغ تیان تمانو ٹک، دیو نن ہو غیوا ای پریشان ٹک۔ دنی زر کرے زندگی ءِ کنا، پھلار دوتان کنا خوشی ءِ کنا۔ تمک خنتان خڑینک اینو نا یاد ٹی، کنا حال ءِ ہرک نے کہ برباد ٹی۔ غم تیٹی زندگی ہنا دن شام مس، اف سکون و قرار کنا زند اٹ دم مس۔ کرے قاصد اوڑکہ وا ننے آ بتو، نن سہان خن تے اودے ہچ پرواہ متو۔ شاہد خوشی خنا ننے استان درد، غم تیان ننا داسہ است ٹکر۔ زندگی ءِ ننا جوڑ کرے خاخر اس، او تو خوش مفر کف اوڑا غم اس۔ اودے رحم تمتوس ننا حالت آ، نن اونا عاشقی ٹی بس درد و خنا۔ مسن برباد اینو نن زندان تینا، بریک نفرت ننے بس جندا ننا۔ ہرنا ارمان اس پورو متو استانا، اینو نن غم سہینگن دوان دوستانا۔ انت کہ عشق ٹی تینا گامے تخان، بے وفا سے کہ تینا نن زندے ہشان۔ ننے الو یقین او مرو بے وفا، بدل ٹی مہر نا ننے ملو جفا۔ پرغا استے ننا ہر شوق آتیان، مسو جاری خڑینکاک ننا خن تیان۔ بے وس اٹ اوڑکہ اینو شعری لکھیوہ، غم تیان اونا آزاد مروٹی چیوہ۔ غم پاروسک نی خوشی زند اٹ تینا، مروسک ناکام خوشی تیان تینا۔ خنوس ٹوکر کنوسک کنے یاد کروس، کروس فریادی دوتے مونٹی خلوس۔ نے تو سچا مروف کس اس کنے آن بار، کنے الا سے نا سک او خن خمار۔ داسہ خن تا تخانوس خیرات۔ نی، اخہ زیادہ ہتوسہ کنا میرات۔ کنو ہنپیسہ یادان کنا ساہو جان، کریس خوشی ٹی مسٹ غم تا نشان۔ اینو تموک نشتہ اف دوٹی ہلوک، ای موالی تا ڈولا دن حیران سلوک۔ کنا دا بے وسی آن احساس بفک، چارہ کل دا غریب نا سنگت مفک۔ در پہ در مسٹ نی امر روز در پہ در، خنتیان تینا خڑینگی ہوغوس دتر۔ شاعر نوروز مری نا دا قصہ ءِ بن، کنے کپرہ منت ہرانگ کاسہ ہن۔ شاعر نوروز مری نا دا قصہ ءِ بن، نے کپرہ منت ہرانگ کاسہ ہن۔ شاعر نوروز۔